السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک۔ میں وسیم، تو دوست سارے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ تے اڄ عید دا تریجھا ݙینہہ ہے۔ تے میرے تمام جتنا بھرا میرے ویڈیو کن ݙٹھے، اڄ تو شروع کر سکوں، عید مبارک تھی ڳئی۔ فی الحال اساں گھر دا کھڑے ہیں تے تقریباً ٹائم تھیا پئے 2:30 دا۔ تے اڄ جمعہ مبارک ہے، جمعہ مبارک، میں تمام بھراواں کوں جمعہ مبارک تھی ڳیا۔ تے انشاءاللہ، انشاءاللہ ݙو ترے ݙینہہ بعد سدھارو تھوک فصل شصل کرݨ ݙیسی، فصل کٹیندی پئی ہے ہݨ۔ فصل دا زور ہے نا، سارے تھریشر لڳی کھڑی ہے۔ اڄ وی اساں آپ ٻاہر ڳہاوݨی ہے ساری، تھوڑی ٻاہر گندم کٹی پئی ہے، او کٹائی تھی ڳئی ہے، اساں آپ ساری ٻاہر گندم کٹائی کرݨ۔ ہݨ دھاں فریش تھی کے ودے ہیں تائی۔ تے اساں کہ چلو ولاگ سٹارٹ کر گھنوں۔ تے فی الحال تھوک ماحول شاحول ݙکھیندا پیا، تتی فل گرمی، فل گرمی بݨی کھڑی ہے۔ میں آپ ہݨ فریش تھی ڳیا، پتہ نہیں لڳدا دھاں کیا ہے یا کیا نہ، اتنا گرمی تھی ڳئی۔ تساں ݙیہدے پئے ہو ڈیلی بھائی وسیم کالا ڈیلی دا جوڑا پا کھڑدے۔ تے بس کیا کوئی تیاری شیاری کر، عید دا ݙیہاڑا، تیرے کپڑے نویں شویں پاوݨے پون۔ انشاءاللہ اساں سویرے، صبح سویرے تے انشاءاللہ اساں سویرے دکان تے ویسوں۔ سویرے کولوں تیاری ہونا، چھٹی تھی ڳئی سویرے نماز پڑھ۔ اے تہاکوں انار ݙکھاں پیا میں، انار، انار ہݨ پھل جھلی کھڑا ہے، ہݨ تھوڑے چھوٹے چھوٹے انار چاتی کھڑے۔ تے بقایا امب دا تہاکوں ماحول شاحول ݙکھیندے۔ اے نیبو ہے، اے جو امب ہے۔ امب چھوٹے چھوٹے ملا جھلی پئے تو ݙکھیندے پئے۔ اے ݙیکھو امب، اے ݙیکھو کتنا بریک بریک امب ملا جھلی کھڑے۔ تے اے ݙیکھو ولا کتنا وݙے امب تھی ویندن۔ اللہ دی قدرت دا نظام ہے، جوں جوں پھل وݙا تھیندا وے، امب وݙا تھیندا وے۔ تے بقایا فصل سب پچھوں تیار پئی ہے تھئی۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں کوئی گھمݨ پھرݨ۔ ماحول ویو چیک کرو جناب۔ ٹائم تھیا پئے تے میں ویندا پیاں فی الحال گھاہ کپݨ، گھاہ ݙاتری شاتری ڳئی پئی ہے، کپݨ ڳیا وداں، ول آیا محل کیتے کھل چھل پسائی میں تے ٻکریاں کیتے کھل پسا کے تے ہݨ ولا ویندا گھاہ کپݨ ارینج کیتا، ان کا مال کوں سٹیسوں۔ تے ول اے عید دے ݙیہاڑے تساں سوچیندے ہوسو بھائی پھرݨ ٹرݨ والا بندہ ہئی تے کݙاہیں نہیں ویندا۔ لیکن ساکوں ہݨ اتنا کم مجبور ہے، میرے سامݨے گندم دی کٹائی تھیندی پئی ہے تے حال فی الحال اسیں اتھے ہی ودے ہیں تے گندم دی کٹائی تے محل شحل تے کر کے بس ایݙو اڄ تھریشر آئی ودی ہئی تے اساں ٻاہر شاہر ڳہاوݨی ہے، ٻاہر شاہر، ٻاہر ڳہاوݨی ودی ہے، تک ٻاہر ملا پیا ڳیا تے پتہ کوئی تھریشر دا ٻاہر ڳہا ݙیندا یا نہیں۔ فی الحال اسیں ویندے پئے ہیں ایݙو گندم اے رنجکا کپے نے مال کیتے۔ میرے کول چوزے نکتے ہن، ٻچے چینے۔ اسیں انہاں کوں چڳ ویندے کھڑے ہیں۔ کچا کوٹے کھڑے ہیں۔ تے امید کردا تہاکوں ویڈیو ساری پسند آئی۔ سارے چینل ضرور سبسکرائب کرنا، لائک بھی کرنا، گھنٹی شامل ضرور دبائیسو تے آل تے سبسکرائب ویڈیو بناوݨ تھوڑا پسند ہے۔ ہک ٻئی شے ݙکھیندا پیا اڄ میں نویں۔ تے سارے کو اے جیڑھی اے شے ݙسدی پئی ہے نا، اے اتھاں ڈیزائن بݨیا تے پھل نکتے ہن۔ اے اساں کول پھل شل ݙیندے، اساں ٻہوں پراݨے زمانے دا کچا کوٹھا کھڑے ݙے۔ تے اڄ میں ایندے وچ کھڑا۔ تے اڄ دی ویڈیو کریں پئے اینڈ تے اتھائیں۔ تے نویں ویڈیو دے نال آساں انشاءاللہ۔ اللہ حافظ۔